سلام كبراتن كبرانن تخطاتلتي كمي كأنهم أب تاريخ جنة إيرتراوان زتكورة استفلالية حستوتات بقد صالين أربلكم كم زلنا الذكريو نلوم دما أم مخته زبي إيرتران كم أون وترو زبي إيرترا أبز كايدو مخته كمن فلتو كل جزء تعواتايو أبز تكورة حستو علال كهلو النايو بزعبازي مس غازيتنيا يوناس أبراهام جبر الفخا علال كنكايدينا يوناس عدمي أخبير كابزي بمصاخا بسم تخطاتلتي إيمين عزي مسجنكا خبرتها باللي اسكنا بتحستونا خنكيت زبي إيرترا مخته خمي صبوا أنا ون يا مسجن بقت أنا بتي ملسن متاو زبي إيرترا كمتي إخلي بجبتها سبياتا زبال زبي إيرترا كل جزء بعل تاريخ زبيو تاريخ كان زبي إيرترا ياتوي أبتحت زخوني ونكونتات كان مجمرة خد تاريخ أربعتات ونكاب تسورو مثل جمهورنا التاريخ بتاريخ الناس سحلة تصابوتاتون بزي قارص الناس نوبو نعون دابد هزم حزبي أبسلست معرفات كفيلنا مثل نريو حزب زي كاب أربعتات كساب مجمرة سوسات زنبر حدنا معرف تاريخي كاب صان حدا كساب 9 حدا زنبر دما خلاي معرفي كاب دحريو دحر ناصنات كساب حجز لنا يون كساب ناي مخته ورار ويانن كساب حجز لنا ناي لمعات غدنان سالساي معرفي أبز ثلاث معرفات زبي إيرترا توقعت ناي مخته حيلي أب تحت زخون يكون كنتات كجلس ونزيك علي حدا ملك عنا ناي زبي إيرترا ونسيو بينو أبينو زمكته زبيو مدما أنصار تبرري تحيلتات نامكته ناي رأس حيالان تاريخ تصابوتات نابدها سابز بس حزبي مسناي غوربيت مسناي وحدانت تقالسوس تعاوت حزب طرا يكون رأس حيالان زي تفولي تاريخ زي تفولي تصابوتات حالف زبير خصا حجي اي تفولي خصا حجي دمات بعاوتن بمخطون خيداله ثلاث بخمس كلا صرنا حزب إيرترا تاريخ مخطو خمي اسكا اما خطسي معرخ ندي يسمر معرخ ندي توفاينتو معرخ ندي تي متحببارو تحدنتو اسكا ابوان مخطس كمي حزب إيرترا اسكا غلصو ابنتات النهبكا صبو حزب إيرترا كل غزي ابتناي مخطا حيل مسنريو حدنتي زعوته እሱ ደማንታይ አውሽተ ሀገር ያሉ አብደገ ያሉ በሐደ ቃና ዘድምጽ ህዝብ እዩ ተደገዘሎ ብንዋት ብፍልጠት ተሐጋገዝ ተውሽተ ሀገር ዘሎ ድማ ካብ ዘሎ ነገር ክሳብ ህይወቱ ብምኽፋል ኣብ ግዜ ሓርነታ ቃልስ ክሳብ ናይ ትማል ወራራት ዝነበረ ተጻወተ ተራ ሓደ ውጽኢት ናቱ እዩ ሀገረይ ስልማቴ እናተባሃለ ክሳብ ብህይወት ናይ ምኽፋል ናይ መስዋዕቲ ካብ ሓደ ገዛ ታሪክ ምልስ ኢልና ምስ ንሪኦ ናይ ህዝቢ ኤርትራ ታሪክ እኳ ካብ ሓደ ገዛ كسب حموش تشديش تشوعات استراد السوء زي زقبر حزب إيرترا مثل ريمو بوا زي واقع زخون نقدر كخفل دحر زي بالحزبي نابن تاب ربعات ندحرينيا حزب إيرترا اب تحت مجزاتي نيرو نابن تاب جزيت اللي عندرينيا ناس الناس تدلي جنا تحت مجزات خوينون كم ما خطخ طريق ولا هون ولا تبرد زعت ندحريها تحت تليان ولا ينبر أنصار تلين كأزمو كتوخا إيرتراوان هاجراوان قانيرو من وانتقصنا خلينا أمنا خلاص تفتح مقياتات هالو ناي بعلى بات مركن رأنا خلينا ناي بعرق أسول ميكائيل ولا قدمون مالك إذا ما خطر له كل جزء نتي جزاء حيل زمت بتا قصر اليوم بزيادة جزاء تزمصو قصر زلزبل صوخ علو ودلي نزيها هاي مكتاي كل جزء عبد الحرب أربعة ترينا والناس الناس كأخن هو ينام سوالو إنجليزون إنجليز ناس الناس حزب إيرترا هون أبتقينات جن أقداس الناس حزب إيرترا سلزنبرة سراويت إيرترا أبتحتي تليان زنبرة خا عسكرة خا مسانا خون النابل كون ورقات بنفرت النابل تنكا ناس الناس كأخن بكاينا يبلنيرو أب شحن شعت 240 حدا أب كرنس تجبر تاريخ من دحرين ياسي هو تليان إنجليزن زجورو ما خاطر كلا يكوينا تعلم مالتي أو يتزازيم في العزني أفريقيا زنبرة ساو تزازيم وحنو لنا خلينا بكرني تودي اسمرا بسلام تتحيزا مالتي إنجليز حزو شحن شعت 240 حدا يزي حدا ميازيا شحن شعت 240 حدا شو عنتاي نيرو مبصعهم قدميو جن نتتليان من انتان كسعروه إنجليز انت يعملهم مسانا كون حزب إيرترا نتعاطيق بزح يزعطق نيرو تزعطق اب تحتي تليان زنبرة عسكر خوينو زغلغل زنبرة إيرتراو خا مكاتي نيرو اب كويناسي زكاء لا ينورن إيرتراوان زنبروا بطولن ወይ ኤርትራውያን ዝነበሩ ሓይልሲ አዚ ሓያል ነራ ነዚኦም ግን ብኸም ገይሮም መስኣተው እንግሊዝ ግን
ጠሊሞም ማለት እዩ መብጻዕታ መግዛእቶም ካተን ዝተረፋ 10 ገለ መላ ዓመታት ከዓ ቀጺሎም ማለት እዩ ሽዑ ከዓ ንእንግሊዝ ከዓ መኸተ ነይሩ ማንያቱ ሽዑትን ውድባት ቆቆማ ጀሚረን ማለት እዩ እቲ ኣፋፍኖት ውን እንግሊዝ ቁሩብ አንፈት ክህብ ዕድል ውን ክኸፍት ስለ ጀመረ አንጻሩ ከዓ ዝተበጎሰ ሃገራውያን ሽዑ ኣብዚ ከዓ ዝያዳ ፈልፊሎም ማለት እዩ ትምትእኽኻብ መጽዩ ምትሕዋስ መጽዩ ናይ በዓል ኣቦና ወልደ ማርያም ኢብራሂም ሱልጣን ኩሎም ዓብደልቃድር ከቢረ ብዙሓት ዝነበሩ ራስ ተሰማ ክንደይ ሞኽትብሎም ኢኻ ብዙሓት ዝመፁ ካልኦት ሃገራውያን ነይሮም ማለት እዩ ሕጂ አንጻር እንግሊዝ ናጽነቶም ከኣደልዮም ካብዚ ሕጂ ዝያዳቲ 80 ዓመታት ክንብሎ ንኽእል ካብ 41 ክሳብ ሕጂ 80 ዓመታት ቃልሲ ኣያቋረፀን ኣብዚታት ሕጂ ፈላለኻ ከም ዝፈላለኻ ኣብ 3 ምዕራፋት ከፊልካ ሕጂቶም ቀዳሞት ከመይ ነይሩ መኸቶም ኣብ ካልኣይ መድረክ ከዓ ናጽነት ንምምጻእ ዝተኻየደ ቃልሲ ማለት እዩ ኣብኡ ኸትመኸተ ከመይ ነይሩ ትጥምረት ተሓድነት ኣብ ተፈለማይ ከመይ ነይሩ ማንያቱ ዋላ ከፋፍሎ እንግሊዝ ፍላይ ክፈላለየካ ይደሊ ሓንቲታ እንግሊዝ ኣብ ሙሉ ዓለም ትጥቀመላ እንታ ዲቫይድ ኤንድ ሩል ወይ ከዓ ከፋፊልካ ግዛእያ እዚኣ እንታይ ብሃይማኖት ተኮይኑ ብሃይማኖት ክፈላለየካ ብዓሌት ተኮይኑ ከም ኣብ ኩሉ ዝኣተውና ብህንዲ ኣትዩ ከመኣ ገይሩ ዝፈላለዩዎን ሃገራት ኣብ ኤርትራውን ከምኡ ይፈቲንዎም ነዚ ከዓ ይምክቶ ነይሩ ህዝቢ ኤርትራ መወዳእታ ማለት እዩ ዋላ እኳ ሓደ ፀገማት ዘጓንፍ እንተነበረ ሕጂ ከመይ ዝምክቶ ነይሩ እስከ ኣብቲ ውህደቱ ጥምረቱ ክትሪኦ ከለኻ ህዝቢ ኤርትራስ በብምዕራፍ ከፋፊልካያ ዘለኻ እስከ መጀመርያ እዋን እዚ ንረኣዮ ክሳብቲ 61 ዝነበረ ድሓር ብረታዊ ጎነፅ ከዓ ተጀሚሩ ማለት እዩ ነቲ ብረት ዝመፀካስ ብረት ሒዝካ ከዓ ምግጣሙ ኣማራፂ የለና መወዳእታ ማለት እዩ 61 ከዓ ብሓምድ ድሪስ ዓዋታ ከዓ ተፈሊማ ማለት እዩ ህዝቢ ኤርትራ ኩሉ ተሳቲፍዎ ማለት እዩ ናጽነት መጽዩ ድሕሪ ናጽነት ከዓ ንሕና ዘርከብናሉ ማለት እዩ ሕጂ ዝበዚ መሰረት ከፋፊልካ ያደለኻ ኣብቲ ቀዳማይ ከመይ ነይሩ መኸትኡ ከመይ ዝምክቶ ነይሩ ኣብቲ ካልኣይ መድረክ ከመይ ሰጊሙ እቲ መጀመርያ ሰለማዊ ዳርጋይ ነይሩ ጽቡዕ ኣብቲ ካብ 4ታት ዝጀመረ 50ታት ክሳብ መጀመርያ 60ታት ዝነበረ ታሪክ ናይ ፖለቲካዊ ምንቅስቃስ ታሪክ ተባሂሉ እዩ ዝግለጽ ክሳብቲ ብረታዊ ቃልሲ ሰገርናሉ ካብ 61 ማለት እዩ ኣብዚ ምንቅስቃስ ዝነበረ ናይ ኤርትራውያን ናይ መኸታ ሓይሊ ህዝቢ ኤርትራውን ሽዑ ተሃንዲዱ ነቲ ምንቅስቃስ ያጀመሮ ናጽነቱ ስለ ዝተነፍጎ እዩ ናብ ከምኡ ኣትዩ ማለት ፖለቲካዊ ምንቅስቃስ ማለት እዩ ቅድሚ ብረታዊ ቃልሲ እንታይ ይበሃል ነይሩ ኤርትራ ንኤርትራውያን ናጽነትና ሃቡና እዩ ሽገይ ሃቡኒ ኢሉ ዝድረፈሉ ዝነበረ እዋን ስለዚ እሱ ምዃን ምስ ኣበየ ህዝቢ ኤርትራ ሩስን ምንቅስቃስ ገብር ነይሩ ብፖለቲካዊ ሸነኽ እሱ ምዃን ምስ ኣበየ ናብ ብረታዊ ቃልሲ ዝኸደ ኣብ ትሕቲ ዝኾነ ይኹን ናይ ታሪክ መቃን ህዝቢ ኤርትራ ናብ ሓይሊ ጎይ ይፈልጥ እዩ ተጻቦ እናኸጓንፎ ንዝደለዮ ናይ ናጽነት ርትዒ እናኸጎድሎ እዩ ናብ ተጻቦ ዘምርሕ ናይ መጀመርያ ስሳታት ከምኡ ዋላ ድሒሩ እውን ኣብ ዘጋጠመና ድቦላ ወራር ናይ ድሕሪ ናጽነት ናይ ወያነ ወራር እውን ብተጻቦ ዝተበገሰ ናብቲ ዘይተደለየ ኩናት ኣቲ ማለት ክሳብ ሕጂ እውን ብሳዕርነት ስዒርዎ ዘሎን ናብ ናይ ልምዓት ጎደና እውን ዘማዕድወሉ ደረጃ በፂሕና ዘለና ስለዚ እቲ ናይ 4ታት ናይ 50ታት ታሪክ እዚ ኮይኑ ህዝቢ ኤርትራውን ሽዑ እቶም መሪሕ ከም መሪሕ ንጠቕሶም በዓል ኣቦና ወልደ ኣብ ኢብራሂም ሱልጣን ካልኦትን ከም ውክልና ንጠቕሶም እምበር ዳርጋ ኩሉ ህዝቢ ኤርትራ ተሳታፋይ ነይሩ ኣብ መንገዲ ባቡር ዝሰርሑ ነበሩ ኤርትራውያን ዝሰርሕዎ ነበሩ ቅያ ተዋሂዶም ምስለ ሪሞም ምስለ ናጽነቶም ዝተቃለሱ ኣድማ ብምግባር እውን ናጽነትና ሃቡና እናተባሃለ ዝካየድ ነበረ ዋላ ተማሃሮ ዝነበሩን ዝገብሮ ናይ ሸበሮ ናጽነትና ኤርትራ ሃቡና እዩ ነይሩ ስታይ እሱ ኣይ ምዃን ምስ ኣበየ ሽዑና ብረታዊ ቃልሲ ማለት ናይ ቁሉዕ ብረታዊ ቃልሲ ተኸይዱ ቅድሚት ሓረካውን ነይሩ እንዲ ሓረካውን ነይሩ ሸውዓተ ዝበሃል እሱ ንቁሩብ ግዜ ምስ ተጓዓዘ ሽዑ ሰረት እውን ኣንፂፉ እዩ ናብ ብረታዊ ቃልሲ ንክጅመር ሰረት ዘንፀፈሲ ተሓረካ ተባሂሉ ዝግለጽ እዩ ሓደ ኣብ ታሪክ እውን ብዕንቆት ምናልባት ከይጠቀስና ሸፈፍ ኢልና ንሓልፎ ፅቡቅ ነጥቢ ኢኻ ኣበጊስካ ሓረካ ሓደ ኣገዳሲ መንገዲ ዘጣጣሕ ነቲ ብረታዊ ቃልሲ ተባሂሉ እውን ክጥቀስ ዝኽእል እዩ ምናልባት ኣስማት እውን ክንጠቅስ ንኽእል ኢና ግን እቲ ናይ ኤርትራ ታሪክ ናይ ሓባር ታሪክ ተባሂሉ ስለ ዝጥቀስ ምናልባት ኣስማት ብዘይ ምጥቃስ ንሓልፎ ግን ሓደ ኣንፀባራቂ መንገዲ ዘጣጣሕ ጉዕዞ ናይ ታሪክ ነይሩ ናይ ሓረካ ጉዕዞ ካብኡ ብቐጥታ ኣብ 61 ተጀሚሩ እቲ ብረታዊ ቃልሲ ስለምንታይ ብረታዊ ቃልሲ ተጀሚሩ እቲ ናይ ፖለቲካዊ ምንቅስቃስ ሓይሊ ስለ ዘይተሰምዐ ናይ ርእሰ ሓያላን ተጻብኦ ስለ ዝተሓዊስዎ ኤርትራ ናጽነታ ክትረክብ ከም ዘይብላ ምትላል ስለ ዝነበሮ በዓል ኣብ 49 ዝነበረ ኤርትራ ናጽነታ ይግባእ ነይሩ ግን ስለታ ማሓዘና ኢትዮጵያ ክንብል ምስ ኢትዮጵያ ምስ ኢትዮጵያ ክትቆረን ጌርና ዝተባሃለ ጆን ፎስተር ዳላስ ዝበሎ
ሳይ ዘኻኸረካ ማለት ስለዚህ እንታይ ኣብዚ እንታይ ርኢካ እቲ ተጻብኦ ናይ ርእሰ ሓያላን ወይ ብረታ ቃልሲ ወይ ሕጂ ዝሰሰነ ወይ ዝመፀ ይኮነ ካብ ቀደም ህዝቢ ኤርትራ ካብ እግረ ተኽሎ ዘይተፈለየ ተጻብኦታት ናይ ኣሜሪካ ወይ ናይ ርእሰ ሓያላን ንገልጾ ማለት ስለዚህ እሱ ምዃን ምስ ኣበየ ብረታ ቃልሲ ጀሚሩ ኣብ ብረታ ቃልሲ በድሪስ ሓመድ ዓዋተ ምስ ተጀመረ ተቃልሲ እንታይ ልሽዑ እድሪስ ሓመድ ዓዋተ ንሕና ንጅምሮ ኣለና ዝቕል ቁልዓ ሓዊ ድሕሪ ግዜ ግን ናብ ነበልባላዊ ባርዕ ተቀይሩ ሓርነት ዘጓናጽፍ ቃልሲ ኸውን ኢልዎ ከምቲ ዝበሎ ድማ ኮይኑ እድሪስ ዓዋተ ዓመት እውን ኣይጸንሐን ነቲ ቃልሲ ነታ ቁልዓ ሓዊ በጊስዋ እምበር ዓመት እውን ኣይጸንሐን ብሕማም ተሰዊኡ ማለት ስለዚ እቲ ሽዑ ዝተጀመረ ቃልሲ ግዜ ብግዜ ተተኻኺኡ ጀጋኑ መንእስያት እውን ዓሲሎም ነቲ ቃልሲ ድሕሪ ዝተናውሐ ኩናት ድሕሪ ዝተናውሐ ቃልሲ ሕሩያትን ብምኽፋል ኣብ 91 ሃንቀውታ ዘመናት ዝኾነት ናጽነትና ተጋሂዱ ማለት እዩ ኣብ ውሽጢ ናይቲ ታሪክ ናይ ሓርነት ቃልስና ክሪኦም ከለና ዝተሓልፈ መስገድላት ታሪክ ናይ ደገ ወይ ናይ ተጻባእቲ ናይ ኢትዮጵያ ተጻብኦ ጥራሕ ዘይኮነ እንተላይ ናይ ውሽጢ እውን ተጻብኦ ነይሩ ሕርክራኽ ዝነበሮ ቃልሲ ክሳብ መጀመርያ 7 ክሳብ ናይ 70 ምፍላይ ዝነበረ ህዝባዊ ሓይልታት ብዙሕ ክሳይ ተሓሊፉ ውሽጢ እቲ ዝቃለስ ነበረ ተጋዳላይ ንጹህ ተጋዳላይ ኣብቲ መሪሕነት እዩ ነይሩ ዝጸገም ብእንዳ ብቀቢላ እናተፈላለኻ ሓደ ወገንካ በዚ ቀዳማይ ወገን ተታሃርመ ካልኣይ ወገን ተዓዛቢ ዝኾነሉ እሲታት እውን ነቲ ቃልሲ እንድሕሪት መሊስዎ ማለት እዩ ስለዚ ድሓር ግን ናብቲ ፅሩይ መስመር ስለ ዝተኸይደ ካብ ጉዕዞ 70 ተቃልሲ እናፀረየ ትስፉነት ናይ ዓወታት እውን እናመፀ ኸይዱ ንጹር መርሓ ዝኽተል መሪሕነት እውን ስለ ዝረኸበ ኣካል መካተቲ ናይቲ ህዝቢ ናይ መኸተ ናይቲ ህዝቢ ኣቦቱ እናሃለወ ንጹር መሪሕ ስለ ዝረኸበ ተቃልሲ መወዳእታ ብዓወት መሰሲሉ ናጽነት ኣጎናጺፉ ማለት እዩ ከም ታሪክ ከም እንፈልጦ ህዝባዊ ግንባርሲ ሓደ ካብቲ ዝሓየለ ውድብ ናይ ዓለምና ይውን ነይሩ ፍላይ ምእንቲ ናጽነቶም ካብ ዝቃለሱ ዝነበሩ ውድባትሲ ዝሓየለ ምሕያሉ ጥራሕ ኣይኮነን ሓገዝ እውን ኣይነበረን ምናልባት ዝጥቀስ ሓገዝሲ ሃሳሲል ካብ ታሪክ እውን ዳርጋ ይትረኽቦን ኢኻ ማለት እዩ ኩሉ እንታይ ንጸላይ ብብረቱ ብጥይቱ ብረት ተግድፎም ጸላይ ጥይት ተግድፎም ጸላይ ቀለብ ተግድፎም ጸላይ ካው ይደዓጥቕ ነይሩ ኣብቲ ዝሓለፈ 30 ዓመታት ናይ ቃልሲ ብረታዊ ቃልሲ ህዝቢ ኤርትራ ድሓር መስመሩ ከዓ ፍሉጥ እዩ ነይሩ ብፍላይ ከዓ ህዝባዊ ግንባር ወይ ህዝባዊ ሓይልታት ኣብ ሰብዓታት ምስተወልደ ማለት እዩ እቶም ካብ ተጋድሎ ሓርነት ኤርትራ ዝወፁ ተቃለስቲ ምእንቲ ኤርትራ ኢሎም ዝወፁ እዚ ቃልሲ ዋላ እናተሃርሙ ክንቅፅሎ ኣለና ንበይንና ተፈሊና ግን ጽሩይ ሓቂቕ ዝኾነ ቃልሲ ከነካይድ ኣለና ኢሎም ህዝባዊ ሓይልታት ተፈልዮም ክልተ ወገናት መጽዮም እቶም ክልተ ወገናት ሳልሳዮም ንፋሉ ዝበሃሉ ብሓንሳብ ኮይኖም ማለት እዩ ብሓንሳብ ከዓ ሓደ ጥሙር ዝኾነ ህዝባዊ ሓይልታት መስሪቶም ኣብ መወዳእታ ከዓ ህዝባዊ ግንባር ኮይኑ ማለት እዩ ምስ ግዜ ከዓ እንዳዓንተረ ገዚፍ ውድብ ኮይኑ ኣብቲ እዋን እቲ ብፍላይ ከዓ 80ታት ኣብ መወዳእታ ክትሪኦ ከለኻ ህዝባዊ ግንባር ብኩሉ መዳዩ ብብረት ክትብል ብዕጥቃዊ ማለት እዩ ወተሃደራዊ ሳይንስ በሎ ብደጀን እውን ተሪኢኻ ብደጀናዊ ዝገብሮ ዝነበረ ንጥፈታት እንዳሕሪእና ኩሉ ዓይነት ንጥፈታት እዩ ብደጀን ዝሰርሕ ነይሩ ብጉልበቱ ብረሃፁ ኣብ ጉዳይ ትምህርቲ በሎ ኣብ ጉዳይ ሕክምና ጎኑ ሲ ልክዕ ከም ሃገር እዩ እናደፈአ ደኸይድ ነይሩ እዚ ከዓ ክትሪኦ ከለኻ ኣብ ደረጃ ዓለም ኣብቲ እዋን እቲ ዝነበሩ ውድባት ክትሪኦ ከለኻ ዳርጋ ምስኡ ዝወዳደር ውድብ ኣይነበረን ካብ ሓርነታዊ ቃልሲ ውድባት ማለት እዩ ስለዚ ከመይ ገይሩ እዩ ህዝባዊ ግንባር ወዲብዎ ነቲ ህዝቢ ኤርትራ ከመይ ተቐቢሉ ነቲ ዝተበገሰ ከምቲ ዝበልከያ ቆልዕስ መጀመርያ ማዓት ኣጓዝ ዓጠምጠም ዝብሉ እዮም ከም ታሪክ ከም ነንብቦ ኣብ ተጋድሎ ሓርነት ወፊሮም ግን ሰኣን ጽቡቕ ዝኾነ ምሕደራን ኣልያን እቲ ዝመስል ዝነበረ ጉልበት ሰብ እቲ ዝመስል ዝነበረ ሓይሊ ከምቲ ዝግባእ ከይተጠቕመሉ ትሰውራ ናብ ብዙሕ ነገራት ፋሕፋሕ ኣትዩ ማለት እዩ ህዝባዊ ሓይልታት ግን ሓደ ጥርኑፍ ዝኾነ ሓይሊ ወፂኡ ሓደስቲ እንዳምፀ ካብ ተጋድሎ ሓርነት ዝነበሩ እውን ብዙሓት እውን ናብኡ እናተጸመሩ ሓደ ጎብለል ዝኾነ ውድብ ከዓ ተፈቲኑ ይወፂ ናርጋ ከም ሓዊ ከም ወርቅሲ ተፈቲኑ ይወፂ በቲ ብጃንሆይ ይፍተን ነይሩ ብናይ ሃይለ ስላሴ መግዛእቲ በቲ ከዓ ተጋድሎ ሓርነት ከዓ በይኑ እቲ ሜዳ ክሕዞ ስለ ዝደለየ ሜዳ ኤርትራ ብዘይካ ሓደ ውድብ ካልእ ክፀውራ ይክእልኒ ዝብል መትከል ነይሩ ሓይሊ ስለ ዝነበሮ ተጋድሎ ሓርነት ኤርትራ እቲ እዋን እቲ በዙን ነይሩ ግን ካብዚ ተቐርቂሩ ዝወፀ ህዝባዊ ሓይልታት ኣብ መወዳእታ እሱ ከዓ ድሓር ዓብላሊ ኮይኑ ከዓ እሱ ከዓ ኣብ መወዳእታ እታ መፈክር ናይ ተጋድሎ ሓርነት ከዓ ባዕሉ ሒዝዋ ሓደ ውድብ ክህልሎ ብዝብል ከዓ በታ ውድብ ከዓ ሒዙ ከዓ ኣብ ናጽነት ከዓ ኣምፂ ማለት እዩ 10 ዓመታት ቃልሲ ክንሪኦ ከለና ንህዝባዊ ሓይልታት ድሓር ከዓ ህዝባዊ ግንባር
10 ዓመት مستقالس خا ناصنت همصيوا حجب مرحنت كلتين ودبات ناصنت እኳ ቃላሳ እንተበና ተነበራ ነናተን ተራውን እንተነበረን እቲ አዚጉልህን ዛዓቤ ወይካ ንያንበሳ ብጽሕት ዝወስድ ግን ህዝባዊ ግንባር ማለት ብመርሕነት ህዝባዊ ግንባርካ ናጻ ኤርትራ ተረኪብና ማለት ኣብዚ ሕጂ ትሜላ ናይ ህዝባዊ ግንባር ክትሪኦ ከለኻ ከመይነት ህዝቢ ከመይ ይኸም ዝምክት ገይሮ ምክንያቱ ጸላውን ብተዓጻጻፈ ቁጽሪ ነይሩ ካብ ጸሊም አፍሪካ ዛዓቤ ሰራዊት ይድባል ነይሩ ናይ ደርግ ሰራዊት ኣብቲ እዋነቲ ምናልባት ሰሜን አፍሪካ ገዲፍካስ ካብ ጸሊም አፍሪካ ክባሃል ኮለስ ንታሕቲ ዘሎ ወገንሲ ዝሓየለ ሰራዊት ነዚ ሲዕርዎ ህዝቢ ኤርትራ መወዳእታ ክትሪኦ እሞኸ ተመጢሉ ድዩ ብረት ተመጢሉ ድዩ ሓገዝ ተመጢሉ ድዩ ቁጠባት ኢልካኻ ባዕሉ ዝሃነጾን ካብ ጸላእ ዝማርኾን ይኹሉ ምዝ ክትሪኦ ከለኻ ህዝቢ ኤርትራ መካትዩ መኪቱ ጥራሕ ዳ ዘይኮነኻ ዝዕወት ህዝቢ ምዃኑ ዘርእየካ ኣው እሲ እንታይ ክትብል ትኽእል ጽቡቅ ኩሉ ብድሕሪ ናብዚና ክንመጽእ ናብቲ ድሕሪ ናጽነት ዝነበረ መኸተውን ነይሩ ኣብ ህንጸት ብድሕሪ ቃ ተወራር ዘጋጥመና ናይ ወያነ እውን ክንዛረበሉ ኢና ግርም ኩሉ ግዜ እንታይ እዩ ሓፋሽ ዝኣመነሉ ቃልሲ ኩሉ ግዜ ተዓዋቲ እዩ ቃልሲ ህዝቢ ኤርትራ ድማ ሓፋሽ ጽገዮ ቃልሲ ስለመሬት ኣብ ኩሉ መሬት ተዓዋቲ ዝኾን حيل حفاش كل جزء عاداتي يقولون كم زبال نهزبوا جنبار نهزبوا جوز جيسوبت مجمرة فلما عيو جوزا سريح هزبوا جنبار ولا هزبوا حتى تكبت سورة جمرة تعيو جوزو هزبوا جوز جيسو مينو نهزبوا إذا أمن دما عادات خمسة يقول هزبي إرترا بقبر مسكيرو مالتي نعلم زار في تاريخ صريح جنا برتا وقالت إنها هالله هيكون أنت ما وشتنا ور إرتراسي وتم بدجز نورون مسكيرو من هزبوا جنبار بعل عبد الرحمن بابو تنزاناوي بعل لارش باندستام زبالو فريد هلوز زبالو بزحات اتون يرم معباليتات ناي سورا خري بعلم مسكيرم لون تايلو ابت اوانتي عبد الرحمن بابو EPLF سيمبل اوف افريكا خبل تريسو مسايت افريكا وندهر ونا بإرترا مسمصو وندهر ناصنت مسايت افريكا بإرترا زبلي ساون قد ناصنت يلوا معباليتات ناي سورا خري مسكدن تايلو كم زبلكه I saw the future of Africa in Eritrean battle of fields. يلوا مسايت أفريقيا أب حرامريت إرترا رئيا يلو عبد الرحمن بابي تزقرم دقر سلمتايكم إلكايلوم ناي غازيتنا تصورها بتوان تزنبرو سلمتايكم إلكا عبد الرحمن بابي لمو تايلو مليسو اتمريحنات ذا حسب حساب حنتي نابتو زول حفاش حزبي ابتو عقوبات زنبر بعل سلومنا قال زبال دجن زنبر خيده حتيته تحسب مستناي مريحنات حنتي ابتو قدم جنبار نايطيت عنقر غيرو صنح ايد ابقتا صنحني تغادلايون كيده حتيته تحسب تحتتكو حنتي لك زي حزبي حقي خعوت تسفاني افريقيا ناي منص ادما مخانو كاوشيت جميته لك خمزلا تاي مليسو نزا نطب زتقصد له اب صحفن سفير له كانوا كوم بعل لازم تقصني بعل فريد هلوس بعل لارش باندستامون شو بدناو مالتي كوم تقصني مناتهم تعزفتات مالتي ادناقوتنت حزبوا غنبار صرحنا يبل تاريخن حزب إرتران لارش باندستامنا ابنات كلهم دفلطون معباليتا ثوره ريو وديو بمنجد السودان كوصن كله بناي حمشاي مسرع تصابقتاتيو تقتلوا مري السودان كياتون كله نزخرون حزب إرترا موسى نسوي علته موسى سلا زي كل كل جزء نزخر تباهيلو اب نقفا بيت مرتي لارش باندستان تباهيلو الله خصابجي بيت مرتي هو نزخر سوعلت ناي اب إرترا زقدسو وطاتنياتات زغبري فريد هلوس كومو اسمر الله كلنا نخم نفلطو مع عبد الرحمن بابون قالوا ابقله غدانات تتقيل خبزنا اسمره غدنا عبد الرحمن بابولا بزيبو مستسوى حد عبي ناتو مذكرتا تباهيلو صنبل تغيرلي حزب إرترا سووا علته كل جزء متذكري حجي بدمر في الصاميتات قالوا نزقرب نبرن صعدوا خطا نطبخ يوصانا معواليتات كريم سمص حدا صعدا خاب دغسي قالوا يجي كابتي بيت صحفت ناي مرحنات كوينو اب عرب كوينو نابتو دلي بوتا ندغ ملقت محلاليفو تدنيقو ني ودب دي هاجر ديو منغست ديو انتاي يقبل مفلا بسمانين شو مونتن يا زي اب زياده ذكر كان زي انجليزاو ديفيدسون دي بزيل ديفيدسون السو حجينه تفصامناي نادو زنبره مخنياتو مستنكريو بزي كاب فيتنام ما بيان دينفو اب لعلي
سراويت فرنسا استعوتتو فيتناماويان مس يواداديرو تي عوتت 20 شح زغون سراويت صلاي سراويت درغس اب سالست استحمخليو مالتي فحفحيلو زبزح استقتلن تمارخن مالتي نتفصاميتي بقاطام سلستعذبو باكل سلازنبري شعب قطتا ببيبيسي ون محلاليفو مالتي وانتي تخاتلتي امين اذا خابي كوين محلالفو انتلكم كم زفريم توصدلو كاب حرا مريت ايرترا كوين ان بيبيسي تكنولوجي تي بزحو ناي نبرن لازم كن ابتو وانت زنبره تكنولوجي كن حزبوا غمار تطقيمو مالتي هجن تاي مالتي تي مريح ويكا ناي حزبوا غمار نتناصنه زمص مريح ودب كتريو خلها ابتناتو زنبره ثم برئس نورو بوليتيكان وي وتهدروا حلفت خطريهم كلها معرخ ندي زيدو قسلو 24 ساعات نتو غداي مخابين بين يعوتنا يلوم نتو غداي يخدو خمس نبور يزريكا تزنبر حزبخا اب غنوم نيرو زنبر تغارالاي كاندي كوم مستنكرونا يتفصمن سلازي اب طقو زصن حيل سدارغاي نبرن እዚ ጥራሕ አይኮነኑን ጎን እንደሐሪና ስለዚህ ሐየለ ህዝባው ግንባር ንበይኑና ናጽነት አይደለም ማናቱ ጎረባብታ ሀገራቱ ናጽነት ክረኽባለውን ወይ ፍትሃው ዝኾነ ካይዳ ክህልወን አለው ብዝብልጋ ህዝብ ትግራይ ንወሎ ህዝብ ኢትዮጵያ ተመሰል ምዕሩይ ዝኾነ አካይዳ ምእንተ ክህልወውን ነተን ዝነበራ ኢትዮጵያውያን ውድባቱን ይሕግዝ ነይሩ ሓደ ካው ወያኔ ማለት እዩ ንሕወሓት ይሕግዞ ነይሩ ካልኦት ውድባት ውናይ ኦሮሞ ነይሩ ኦነግ ነይሩ ሓደ ውድብ ውናይ አማሓራ ይሄደን ዝበሃሉን ንዖምን ህዝባው ግንባር እዚኦም ዘዕኾኾም እዮም ክትሪኦ ከለኻ መወዳእታ ክሳብ ታሪክ ተረሳዓይ ስለዝኾኑ ሰባት ስለዝኽሕዱ ዳእምበር አዲስ አበባ ኾፍ ዘበሎም እንዳሕሪኻ ኣነ በኣካል አዲስ አበባ ነይረ ተማሃራይ አዲስ አበባ ዩኒቨርሲቲ ነይረ ሽዑ ፍሬሽማን ነይረ ኣነ እንዳ 74 ሰው የረኺበ ማለት እዩ ታንከኛታት ናህና ከዳድኖኦም ፍሉይ ገለ ፍሉይ ሲ ዝክሮ ሕጂ ኣብ ጃን ሜዳ ድብሎስ ታንክታቶም ሒዞም ብሙሉ የማእትዮም ማለት ቤተ መንግስት ሶሜም ተቆጻጺሮም ኣነ በኣካል ዝረኣኾ ማለት እዩ በዓይነይ ዝራአዎ ሞዳታውን ሙሶም ይመጽ ማለት ያነ ተጋደልት ብሙሉ ነተን ታንክታት ከረክቦም ኮሎስ አው እልኹ ኣነ ሙሶም ክንከይዲና በሐንሳብ ስለዝነበ ዝበልና ነስመራ ክትማሉና ይኹም ምሳኹም ኢና ንኸይድልና ስለዚህ እንታይ ማለት ተን ታንክታት ኣብ ቅድሚና ረኪቦም ተን ሒዞም ዝመጹ ማለት ተቃሊሶም ማሪኾም ደምጽወንሲ አው ገዲፎም መጽኦም በአውቶቡስ የመጽኦም ንስንቅ ዝኾነ 4 5 መካይን ጥራሕ ወተሃደራውያን መካይን ጥራሕ ጽዒኖም መጽኦም ابزعتنا ثلاثه معلت وسيدلنا نسمرا نخناعتو ثلاثه 4 معلت وسيدلنا ابزعتنا تمخا حزباو غنبار زنبر قابلا نبيني مالتي ابزعتنا لامي دحرد نيرو مالتي ስለዚህ በአውቶቡስ ኢና ተመሪሕና መስላት ተጋዳላይ ስብረቱ ሒዙ ታብረቱ ጥራሕ በአውቶቡስ ሒዙ ይመጽ በዘይካተን ናይ ስንቅ ማለት ይዘጓ ኣብ መገድ ዘድለካ ስንቅ ዘድልያ 4 መካይነን 5 መካይን ነረን ስንቅ ጻዕና ነበር ታንክታት ገዲፎምን መዳፍዕ ገዲፎም ኣነ በዓይነይ ዝራእኹ ማለት እንዳ 74 ሲ ቲ ዝገዘፈ ሓይልስ ኣው ነይሩ ገዚፍ ሓይል ነይሩ ማለት እዩ ብርጌድ ይኸውን ገለዲ ይኸውን እቲ ዋንቲ ዝክሮን ያነ ግን ጃን ሜዳ ነይሩ መጀመርያ ዳሕርካ ኣብቲ ናይ መኮናት ገነት ሆቴል ዝበሃል ከባቢ ነይሩ ኣብ አዲስ አበባ ኣው ነይሮም ማለት እዩ ካውየም መወዳእታ መጽኦም ሕጂ እንታይ ንበይኑን ኣይኮነን ህዝባው ግንባርነቲ ሓርነታው ቃልሲ أنا حراوص يالله هاجرمو بيني كقصن يبلن معناته غربابتا عند هرزي قصنوس خاون كتقسن سلازي تخل زونا بقمت بمئتاو نتن ودواتنا ኢትዮጵያውን ከምዝ ፍርጥማ ምሻለካ ከምዝ እንትራ ዝገበረ ህዝባው ግንባሪ ስጋዕ መወዳታውን ክሳብ ነብዓው ዘብጽሐውን ሰባብ ወንበር ሲخف ዘበሎም ነው ወያነስ ህዝባው ግንባሪ እዚ ዋላ ከሕባ እንተ ደለኻ ዝሕባ ታሪክ ሐቀኛ ታሪኺ ማለት እዩ ብዙሕ ግን ለሐር ከሕደትን ገለን መጽ ማለት ስለዚህ ሲ እትውድብቲ አነ አቋውማና ህዝባው ግንባር አዚደ ዘደንጾን ምክንያቱ ትካይዱ ትገለኸትሪ ይኸላኻሲ ሞኻ بخمي زقومي تلك أبو مولو هزبي إرترا أمينو مالتي أنت حفاش ينكح يودب يعتق تبلسي زي تا مودا تازعوة الله تاج الروح عند حريقة نجي مسكم زخطري أقول الله خاسي تهزبي إرتراس كما يو أما ختن دحر أمينسي درجة عقاتي يقولون أبزن تايون بوجن كاتبل تخد طب كل زين تايو كنفولت أزلنا ناب حدا مسرتها وني عاوت رقحيتات حيال حزبي زتدمرو بلوص مريحنات يخون حيال ودب ويدم حيال هاجر
زي تجرح نير ولا أنا حزبه قنبار كاب كنت وحسبه كاب حد سدرا كسب حمشته شدوش هذاك أنا بتقال سخت فانو ولا حنت سدرا بيسي مع الخنتي يهبتو ويا بتقال إمنت كم زنا براكوي بين الزرفة سدرا قا إيرتراويت مليئة كاو خندي مقل الرخيبة قال لي حدا قال لي أخلت قال لي أسر قال لي أخا كلهم زوج ودك وولداتها دير خبت الله بس أنا تسدراون الله سلمتاي كم زع عينت حلوبون صفونة ودب كوفو الله وي كفانو خلص سدراسي مع خندي يبتي ودب ويابتي مقصاص ويابتي ذكر نبر حرنتا وقال امنت نيرو تزبي حدا ملك عقازي بفلا بتدحر نبر وانا اسمو كل ولات سدراو نبتقال زخيد نيرو قدم شدش ورح قدم 4 ورح وانتي تبل نيركا كابناتك خبقس ناي قدم نوح عمتات غازيطا ينبب نيرسي انت حنت سدراس شوعات شومونت زسوت نبر حواتا زسوت حنت حفتومسي كم زي لافت غازيطا اسكتزارب ناي قدم نوح عمتات تصحف سامبيبه تاي تبل الله خمس ولا خنتا يلكان غري منو ازيا ابز مص دلا ناي سنه 10 سنه مع سماعتنا او قربا يلكان كساب شومونت توفي سدرابيت كو ايرتراوي سدرابيت قدم حجي حمشته شدشته نبل نيرنا غرمنا نير تشدشته كساب شومونت زبصح سدرابيت امنت او تبدو معرخ ندي كم زلوا حلوان نصفا نقيفا يباتنا تقاسي سدرازي حدا وناي تملسانكا سلازي خابزي خاتب قص تخل حزب إيرترا تحيالنوتو حزباو غمبار تحيالنوتو حبي خاطريو عبدالله ناصرناسي ابت مغزاته حيلنا يسرع درك هندي نيرو سراويت كساب 150 شح يزبصح دحرت غبر مصنعته كوي قدم قال اوانات 120 شح سراويت سعيرو حزباو غمبار وي حزب إيرترا يزبال نيرو دحر بستغبر مصنعته كن كساب تزازا محرنتا وقالسي 150 شح سراويت نيرو ناي درك مدما قديم كاون تقيسكا نيركا بصليم سراويت زفلط او افريقيا كوي تزحيل سراويت كو حزب إيرترا سعيرو انتي تمستير ابتن عنتو يزولكوها حيال حزبي استدمر حيال مريح نبره قطري زي 150 شح تبلو دلها ابزا زامز نبره ابزا زامي دمر كتريو خلها توم زموتو سنكيلوم تفناقلو خالي مهنياتو بتا موداتاو اندحرينا ياكو اب ناصنتا انسمراون سلا زركبكو مالتي خاب اديس اباب اب كلتقنا يون سلا زمصاخو نسمرا بحت مسكرمسي بمرخاتي ملي نير لميلو كساب 100 قلن شحي تماريو حجي زعبي خفالي مالتي حزب إيرترا كمان لو واي اسمرا تخلو دفعت ناي دك محرمس فرسسي وملو زي كساب عد حوشا زلو سراويت درج مستحرمس كهدم كلسي باركاي وحيتو حزب إيرترا كن نتي قدميو قدم 15 عامات دحردوز نبره ابو قردت والله بصلام سنبت نفلطو ابو عنا نولو بس قديره زغلو قفعتات بعل بس قديره زغوانفه اب ابيات امنت كله ترشنو نصح السبات عبيت شماغلتا دق انستيو اذا كن كم زغيرو منايم كيبله ما يستيم نيو بزي كاتم بعلم بصام زموتسي نتخالسي زغلو ناي متاحت حزبي ما يستيو نسودان يم كخودا حاسيبو نسودان كن كما غيركا خباركا قريصكا خدكيت حنت سنق خياسكا ስለዚህ ተመወዳእታን ደርገ خطريو خلخاسي مقتتالي بزي كاتتهم تمارخو استات 100,000 زخون سراوي نزيهم كا بأوانو بتزقبا اغباب غيرخا موخا وعلنا قيح مسقل كمان يولن ناي مرخاتسي زباو غمبارس زفرمو كمان يولن ግን لعلتن زفرم هاغرات كوينو بغباب غيرخا هاغرو مابصحيوم مالتي ازيوم زوصحو ግን دحري 7 عامت ግን دحري 8 عامت ግን بويانه تسحيلهم ابكينا زوفرو نتم زما حركام دغنا نيرو مالتي حجي انتايو حزب إيرترا حياليو امخته محاريو فريها እግዚአብሔር ዘሎ حزب يقا حجي حنت زمص خلي زاناي سوات ياسي قدم سالست حدا دوللي نيرو خاب شو ودنا خليل شو منالبات مزنا اورور دلنا تاريخات تحيزس اب 2004 تطايسه يلو اول هاغرا اغلغلوت تزي تغاغي قداماي زوريا ابزو وغنا يبعل عد حكين جلس تساتفي ابتا احدو مالتي حدا يلني حزب إيرترا اندحر امين مسواتي قرب يلك 4 حوات استسوؤو بزخبا قرنش ميتولي نيرو بصاينا يلك حج حدا مخانو سلازفلطوتم حلفتنا كل يمميم يلك نعسخاي تاتوني ها خوينات يلوم مليسوم اب حرنتاو قالشم تسويهم حواتو مليسومو ابتي ناي دجن مليسومو مالي كاب دجن كنسو تحابي مصي
ካብ ደጀን ተሓቢኡ መጺኡ ኣትዩ ኣብታ ኮይናት ዝሳተፉላ ነበሩ መጺዎም ተሳቲፉ ክገርመካ ተሰዊዩ ብመሰረት እሱ ዝበለኒ ሕጂ ረአ ጥይት ደልያቶ ማለት በጃ ኤርትራ ግን ሓሊፉ ኣርባዕተ ኣሕዋተይ ተሰዊኦም እንዲዮም ኣነ ክተርፊ ኣይበለን ቶም ሓለፍቲ ግን ትረፊ ኢሎም ኣትሪፎሞ ምክንያቱ ሓድገውን ክኸውን ግን ታ መሬት ደልያቶ ማለት እዩ ሕጂ ከምዚ ዘሕለፈ ታሪክ ህዝቢ ኤርትራ ኣብ ኩሉ እንድሕር በርቢርካያሲ እንታይ እሞ ዘይነጽፍ ታሪክ እዩ ዘለና ኣብ ጅግንነት ክትብል ኣብ ትለውሃት ክትብል ኣብ ብዙሕ ነገራሲ ናይ ህዝቢ ኤርትራስ እንታይ ከም ክትብሎ እዚ ሕጂ እውን ሓድሽ መድረኽ ኣቲና ኣለና ሓድሽ መድረኽ ተኣቲሎ ዓለማውነት መጺሎ ግሎባላይዜሽን ንብሎ ዓውሎማ ንብሎ እዚ ሎ ብዙሕ ነገር ከታለካ ኽእል ብዙሕ ነገር ከብለካ ኽእል እቲ እታ ፈትሊ ግን ኣላ ኩሉ ግዜ እታ ቀለቤት ግን ኣላ ተሓድነት ኣላ እቲ ናይ ብሄራት ክንሪኦ ከለና ናይ ሃይማኖታት ክንሪኦ ከለና ሰላም ክንሪኦ ከለና ናይ ኤርትራሲ ተኣምር እዚ ግን ኣሎ ኣብ ህንጸት እንድሕር ሪኢኻዮም ከምኡ ስለዚ ታ ርእሶ ምርኮሳ ንብላ ባዕሉ ህዝባዊ ግንባር ዘብቆላ ሞኻ ገና 50 ዓመታት ቀጺላ ኣላ ምክንያቱ 20 ዓመታት ቅድሚ ናጽነት ሕጂ 30 ዓመት ታ ተሓሳስባት እያ ትቕጽላላ ንህዝቢ ኤርትራ ኻ ከም ዓንዲ ኮይና ኻ እትኸይደላ እንጂሲ ህዝቢ ኤርትራ ዝሓለፎ መስገደል ተኣምር ዝፈጸሞ ጅግንነት ከዓ ንበይኒ ኣምላኽ ከዓ ኩሉ ግዜ ምስ እዩ ፈሪሃ እግዚአብሔር ስለ ዘሎ ኣምላኽ ኩሉ ግዜ ምክንያቱ ህዝቢ ኤርትራ ይዕምጽኒ ንሕና መሬትና ኢና ንካላኸድ መሬት ክንወስድና ማትና ኣይንኸይድኒና ንዓናይ ንህብን ደይና ኣይንደልኒና ተን ዘለዋና ሃና ግን ኣይተንክፉልና ጎረባብትና ግን ነተን መሬትና እዮም ንደልዩ ንእሽተይ ኮላ መሬትናስ ነታ ባሕርና ነታ መሬትናስ ይጥምትዋ ነትናቶም ገዚፍ ኣይርኢን ሕጂ እዚ ፀገማት ነዚ ፀገማት እዚ ከዓ ሓደ በቃልስኻ ክትምክቶ ኣለካ ጎኒ ጎኒ ከዓ ጎስጓስ እውን የድልዮ ማለት እዩ ነቲ ጎረባብትኻ እውን ከምኡ ተሓሳስበኻ ክሰርፅ ክኽእል ኣለዎ ስለዚ እቲ ናይ ህዝባዊ ግንባር ኣካይዳ ክንሪኦ ከለና ኣነ ኣዝዩ ዘደንቐኒ ድሓርና ተወራረስ ከዓ ሕጂ ከዓ ኸይድ ኣሎ ማለት እዩ ኣብ ከምዚ ሓርጎፅጎፅ ኣሎ ኩሉ ግዜ ሓርጎፅጎፅ ኣሎ ኣብ ከምዚ ፀገማት ኣሎ ፀገማት መልዩ تقدم تفلت تجارلاي لك هم تجارلاي كهنا لك أكلني نابر الله هي وتالله بزح نجارات الله كم وقت فرد يتخلني هم تناي قدم مالتي جن كان زي أخبى هالكل هذا بيرترا قلتيفو أبو تركب قلتيفو يمكت يسعرك مسئيت تعمل خص كل جزء مسئي مخنياتو نزي مريتو سلا زي ورر مالتي نمريتو قاحلي فيهمني بجايز حلف الله اسك نمتقلال إذا خمس زلنا تاريخ نحناسي جزيف تاريخ ده يكونس عميق تاريخ مو زي تبربر بزح تاريخ يزلنا بنفس وقت سدراسي حنت جزاف تاريخ الله حنت جزاف مصحف كتصحف تقليها نفس وقت تقال لا كمان حنت تاريخ كصحف قليل مالتي ابتاناتو حنت ترى ده يكون ابدو على كمان معاتا شحات مصحف تون كصحف قليل ام مصحف ግን ንፉዓት ኣይኮነን ام ዝንታው ንፉዓት ኣይኮነን ام ትርታር ነገራቱን ብዙሕ ኣይኮነን ንሰርሕ እምበራይ ንዛረብን ኣብዚሲ ዓለም ካ እንዳተቀየረ ኸይዳላ ሕጂ መዛዘም ኮነና ዓለም ካ እንዳተቀየረ ይኸይደሉ ንያቱ ፕሮፓጋንዳ መጽዩ ሶሻል ሚዲያ መጽዩ ብዙሕ ተዛረበ ብዙሕ ዝሓሰበ ዝዓይነቱ ኮይኑ ነታ ሓቂ ኻስ ዝቐብር ኩነታት ካ እንርኢ ኣለና ሕጂ ሓቅና ክንውፅእ እንታይ ክንገብር ደለና ምስኡ ተሓሒዝካውን እዚ ንእሽተይ ወለዶኻ ሕጂ እንታይ ናይ ዘመናውነት እዋን ናይ ቴክኖሎጂ እዋን እንታይ ክገብር ደሎ ጎን ጎን ትምህርቱ ጎን ጎን እውን ታሪኹ ከንጸባርቕን ንመጻእ ወለዶ ክሓልፍን ብኡ ክንዛዝም ኣቀዲምካውን ምስተቀዲምካ ምትእሳር ገብረላ ህዝባዊ ግንባር ወይ ውድብ ህዝባዊ ግንባር ወይ ህዝቢ ኤርትራ ኣብ ናይ መወዳእታ ኣብ መዛዘሚ ዝነበረ ምዕራፍ ታሪክ ጥራሕ ይኩን ንምሩኻት ኣፋኒ ወይ ብዓጀባ ናብ ዝምልከቱ ኣካል ኣፋኒ ኣብ ቅድሚ ሓርነቱ ናብ ትሩሱን ሓርነታዊ ቃልሲ እናሃለወ በሻሓት እማርኽ በሻሓት ድማ የፋንን ነይሩ ኣብታ ሓርነታዊ ቃልሲ እናሃለወ ሓደ እዋን ታሪክ ከም ዝምስክሮ 3000 ምሩኻት ደርግ ብሓደ እዋን ዘፋነወሉ እዋን ነይሩ ድሕሪኡ 2000 ከምኡ እናበለ የፋኑ ነይሩ ኣብቲ እዋን ትስ ከምኡ ከተፋኑ ከቢድ ነገር እዩ ኣብ ዓውዲ ኩናት ዝማረካዮም ግን ካብ ቀደም ባህሉ እዩ ህዝባዊ ግንባር ያቱ እዩ ህዝባዊ ግንባር ንምሩኻት ብስነ ስርዓት ምፍናው ናብቲ ናብ ዓዲ ወይ የምርፆም ድማ ነይሩ ቃልሲ ክትምስርቱ ደልዩ ናብ ደገ ኣብ ድመረፅኩም ክትከዱ ደልዩ ወይ ናብ ሃገርኩም ክትምለሱ ኣማራፂ ይህቦ ክቆትሎ ዝወዓለ ወተሃደርሲ ማሪኾስ ኣማራፂ ካ ይህቦ ብዙሓት ካ ሕራይ ናብቲ ቃልሲ ኢሎም ይቃለሱ ነይሮም ምስ ኢህድን ምስ ውድብ ኦሮሞ ገለሙስ ወያነ ዝተለፉ ነይሮም ስለዚ ናብ ታሪክ ምልስ ኢልና ክንሪኦ
كلنا هزبا جنبار نبرين طرا يكون حرنته قال سعيويتو انتلاي نقالت موصات حرا ودباتون نحجز نعتقه نابتناي مودة معرف ناي تاريخ زبصحه ودب هزبا جنبار كمون هزبي إرترا سلازي باطقلالي زي نورمس ወይ زي سنه مغبار زون دحرنا صنوتن قصيل ወይ ህዝባ ግንባር ንባዕሉ ጀማሪ ሃገር እንከሎ ነዞም ኩለን ግሮባትና ሃገራት ንየመን ናብ ሰላም ሳይምጽዩ ንጅቡታውያን ዓሪቁ ናብ ሰላም አምጽዩ ክሳብ ኣብ ጉዳይ ሱዳናውያን ኣትዩ ናይ ምብራቅ ሱዳን ምንቅስቃስ ነይሩ ናይ ጆንጋራን ምንቅስቃስ ነይሩ ናብ ሓደ ሓብሩ ስምርት ኣፍሪቃ ንክሰምር ዝገብሮ ነበረ ስራሕውን أزي بزوجي من قصير تاوي هزبي إرتراجن بمنصرت زجوجو سرح أي مسجنين كل جزء تتصابوا يقاتموا ولا نتم سووا علتي بتم سووا علتي يتصابوا زي جمرة أبنا نوي إحنا قاسم عرف من ريم كلنا هزبي إرترا بوزح محلقات هذا حلفة هزبي نقول لك نسي إروا نني تتصاباتي إثيوبيا وينقال أيكون نطرح سعر هزبي ترى نرس حيالا سعري بخومنا تاريخنا تاريخ أنكرو علم تمهر الله كل جزء نزاره له زبيرترا بعل فليك إياه زدما انتي كم زعانت بتدقق من زعوت زي زبقوا عزل رقحي زبيرتا تشاو قايبل زبيرتا حنتو عنق يزرب تنت شعت بهر كلاس حنتو عنق يزرب بواغاري مزو زموصي فوتوني اوشت هاجر يحلو ابدقه مالوش عنا تزانه غزي زبيرترا استزانيه خمسل خلي زدبي حزبي كنكتب ادبي يصنح زغون تصاول نخمص ግን كم حد خصاي تلاعلي تامر السرح مالتي تاريخ من مهرنا يو قدم حرنتا قالسي تمالا بزغاطمنا ناي ورار جانداويانون زغبرو تبغسن وصيتنا دمعنت نرينا حجو نسبي إرترا ابزلنا مدرخ قرب زقالاقل نسبي إرترا زمسلو ግን زي إرتراوያን كلون نسبي إرترا بفلا دغه كداناغرو زفتنو ህዝቢ ኤርትራ ነዚኦም ክነቕሓሎም ይዘለዎ ዝኾነ ህዝቢ ኤርትራ እኮ ነፍሲ ወከፍ ስድራ ዘይተተንከፈት የላ ኣብዚኣ 4 ሰባት ኣለና ወይ ኣቦ ወይ ሓው ወይ ኣኩ ዘይተሰውኡ የለን ከምኡ ነፍሲ ወከፍ ዘይተተንከፈ ወለዶ ወይ ህዝቢ የለን ስለዚ እዚ ህዝቢ ኤርትራ ብከምዚ ዓይነት መለክዒታት ዝመፀት ሃገር ሕጂ ቀደም ሰብ ግዜ ሓርነታ ቃልሲ ካበይ መፂኻ ትብል حشمت تسكم نيرا جو تسكم نيرا حدا دحورا تحساسباي حجي ابدغو خاينك حدا ويطتا زغبرو نتنصح إرترا ختاللو بنداتات كفلاليو وخعلو نهزبي إرترا زحزن نغري ابي خا عدخا خيتبهاله كابي خا مصيخا خيتبهاليو بحدا حنينو ناصنت كو غناصف زخ على حيلي نويانهم كسعرنا زخ على حيلي زي حيلي زي حجي كسب دقيق نغراتات قبيلانا وردكا كسب بيت كريستيانات ናይ እንዳ ቤተ ክርስቲያናት ኮነ ኤርትራው በዚ ኮነ ዝፍለጥ በሓድነታው ጽምዶ ይዝፍለጥ ህዝቢ ኤርትራ እንታይ ይኽብል ብቀንዱ ናብ ደገ መልእኽቲ ከመዓላልፍ ደሊ ክንቕሓሎም ክኽላሉ ኤርትራዊ ነዞም ንጫሙ ዝመስሉ ግን ከዓ ኣብ ጫሙ ዘይውደዩ ብቋንቋና ተዛረቡ ከዳናግሮ ዝፈቱን ህዝቢ ኤርትራ ነዚኦም ክንቕሓሎም ክኽላሉ ታሪክ ህዝቢ ኤርትራ ክሳብ ከምዚ ክንብለት ንሕና 6 5 8 ኣሰዊኻ ዝረኸብከ ሃገር እዩ ኣሰዊኻ ዝዓቀብከ ሃገር እሞ ንቓሕ ኣብ እንዳታት ተፈራሊኻ ሃገር ኣይት ካብ መስመር ኣይትውፃ ይኽብሎ ዝደሊ ቀደም እንታይ ኢሎም ኣቦና ወልደ ማርያም እንታይ ኢሎም ድሕሪ ናጽነት ሃገር ኣምጪናያ ብስጋይ ስጋኻ ግን ከዓ ንጠንቀቕ ከይነጥፋ ብኣነ ደንስኻ ኢሎም ሕጂ እንታይ እዩ ከምታ ናይ ቅድም ናጽነት ድሕሪ ናብ ዝምዕቃብ ልዕላውነትና ዝገበርና ታሪክ ዝሕብን ታሪክ ንዑድ ኣይና ክንደግም ዘለና እምበር ከምዚ ናይ ምፍልላይ ጸላይኻ ብኸመይ እዩ መእተው ምሳኣነልካ ብኸመይ እዩ ዝመፀካ ኣሜሪካ እኳ ብቁሉዕ ኣይኮነን ተዋጊእና ብጎረቤት ተዋጊእና ብዝተፈላለዩ ስውር ሽርሕታት እዩ ዝመፀካ እዚ ኣብ ደገ ዝካየድ ዘሎ ኣካል ናይቲ ንምፍልላይ ኤርትራዊ ዝካየድ ዘለውን ኣካል ናይ ስውር ሽርሒ ናይ ኣሜሪካ እዩ ክንፈልጦ ዘለና ማለት እዩ ስለዚ ህዝቢ ኤርትራ ነዚ ክነቕሓሉ ከም ዘለዎ እቲ ውሽጢ ሃገር ዘሎ ንኩሉ ነገር ርዱእ እዩ ድሓን እዩ እቲ ብደገ ዘሎ ሓደ ክዳናገር ዝፍትን ኣብ ደገ ዘለውን ኩሉ እኳ ይኮነ ዝነገር ሓደ ክዳናገር ዝብል ንዑ ዝመስሉ ግን ከዓ ዘይናቱ ኣካላት ክነቕሓሎም ከም ዘለዎ ኢና ከመሓላለፍ ዝደሊ መልእኽቲ ማለት እዩ የቀኒለይ ዮናስ አብርሃም ገብረ አልፋ ምዝ ክትብሎ ዝፀናሕካ ኩሉ ግዜ 99.99 ኣብ ሬፈረንደም እንድሕር ዳሪእናያ 99.9
ባርሾ ሞንተ ሚታዊት ይመጽዩ ሕጅንታይ ማለት ተስዓን ሸዓተን ነጥቢ ተስዓን ትሽዓተን ያመጽያታ ውጽኢት ማለት ታ እወን ናጽነት አው ሕጂ ብጌጋ ዘድመጸሎ ቁርብ ካስከ አይፋል ዝበለሎ ማለት ቁርብ እንተሎ ማለት መርቋበት ስምዒት ትዝነበረስ ከም ዝብል ኤርትራዊ አሎ ይትብልን ሕጂ አንታይ ማለት ተስዓን ትሽዓተን ንኤርትራ ንሃገሩ ኣሕሊፉ ዘይህብ ኤርትራዊ ኣሎ ሓደ ሚእታዊት ዲ ክልተ ሚእታዊት ዲ ገለ ሚእታዊት ግን ምዝ ትብሎ ክህሉ ክእል እዚ ኸ እንታይ እዩ ዝነበረ እዩ ቅድም ተሪእና በርባዕታ ሲብ ብስም አንድነት ዝግበር ነበረ አንጻርቶም ንናጽነት ዝቃሎስ ነይሩ እዩ ኩሉ ግዜ ቆርጽ ኣሎ ማናቱ ተሓደ ነቲ ሰና ይቀብል ኮሎ ሓደ ውሕዳት ካነቲ እከይ ነገራት ክዕንቅፉኻ ካዝደልሎ ከምዛ ትብላ ደለኻ ኣነ ደንስኻ ሕጂ እንታይ እዚ ከም ዓብ ጉዳይ እውን ኣይኮነን ክስገር ይዝውን ኣነ ዓብ ማይነር أنا عبي زعبي سيتو تهدراون تقلن زقبر مناوراتات بالعلى زبي إرتراي زات سعيري أو وش تهاجر كأخذ حد إنه تخبير زغيدي سلزي زي ناش ترؤيتات زقبر دلا أوسعين كأرم زقبويو معناته نمن قدو لو توم كم أزحن كلون هاجرم مخانم كفولتو خوليم بوليتيكا رأيها فلا خليو قال فلا خلي جن نهب كله زوتوسي ولا حنتيه بالكان إذا خاز بإرتراء خازنق حلو زفولت أي مالتي مسجزي خبر عينس ترفي عمت بخاجن قد مزدنا كم زمل كيا كل جزء تي إرتراوي قدم كابو جزء حرمة قاسي جميرون قن تقاسي إن أخذ زعودة نورة توش راح يكون زكالة أبدأ جز نورة عديتات عدت الآن تصوت ترى أب كل كورنا عن هاي تعلم زنورة إرتراوي نتقاسي أم قوات أم قن صاف زجبر نورة ترى بقليل زجلت أيقونن إذا حجين تقسم زلنا أبز حجوا أنا أبدأ خوينهم لازم سينا زدنا جروز زلوا نتي أوزل حفاش بنا زدنا جروز زلون ناي تاريخ صقم زلومي قدموا صبق تاريخ زين برم وحداني مدبا حدا ميتاويت كل وزي كل نتسبي إرتريم دما سلازي بطاقة لكن ريان كلنا ولا بزنا يتمال زقات منا ورارنا ويانون تبز نبرة ميتاويت نحجرو فنير خساب قدم جمار ناقده اتوزلون نتي أبز حجر كوينس نويانا زمكز نبرة بومبا ولا ولا بريت ولا زتوكس نبرة زجزاء نبرة قبة توزلوا أبدأ نبرة زواج صد نبرة جنزبي كوا زوج نبرة زواج عنير سلازي بدمر ما يكمز عينة حنفس الناس ترى جزء حاجرين تاريخ سلازي لنا حجون نزي أبز حاجر زلوا حزبي سراح تاريخ أجمع نتي أبدأ زلون كله أب حاجروس أمدو زلوا حفاش بناون بزقات أمزي أجمع عينة حملون نقدر يا قني اللي ناس كبران تخطاتلت حلف النابلنا خمس عينتات قديات بصومن حنساب ويا بكل تصومن حنساب كنقرب لكم هنا أبستفل عليه قدياتني هاجرنا في اللايك أبسقاتها أبزلوا أبليشاتها توكيرنا كم عينة زتا خنا كايدنا بعلنا نلومي أدالينا لكم زنبرنا تحستو أبز فتيمنا لنا بسمين بسم تخطاتلتنكا نجازيتنيا يوناس أبراهام جبر ألفا أزي أمسجنو تحستنا فتيمنا لنا سلام